بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نبداو ان شاء الله سلسلة ديال الدروس ديال لا بيروتيك. ملي كنقولوا بيروتيك جايه من لو بيرو اللي هي الشاشة د الاورديناتور. دونك باش نجلس باش نستعمل على الاقل الاورديناتور، دونك خاصني على الاقل نعرف اربعة ديال لي لوجيسيال. دونك لو بروميير لوجيسيال، هاد اربعه ديال اللوجيسيال اللي كيكونوا لنا سكون ابل لا بيروتيك. الاول سو لي مايكروسوفت وورد، سي ان لوجيسيال دو تريتمون دو تكست، يعني كيفاش نتريتي ان تكست، كيفاش نكتب ان تكست افيك لا ميزون فورم ديالو، كبر لا تاي، الينيومون، بدل لي كولور، انسيرسيون ديال لي طابلو، انسيرسيون دي زيماج، كرياسيون ديال لي ليست. غندي نشوفوا ان شاء الله هاد لي زيليمون كاملين. دوزيام لوجيسيال سي لو سيستيم، c'est le Microsoft Excel. Parfois s'appelle un tableur parce qu'il est composé d'un tableau fait des colonnes et des lignes. C'est un logiciel de toutes les formes de calcul. Toutes les formes de calcul, il y a les formes mathématiques et les formes de calcul de comptabilité, de statistiques et des dates et heures. On va bien sûr les éléments. Troisième logiciel, c'est le PowerPoint. Son objectif de présenter un produit avec une animation et avec des styles qu'on va voir. Le quatrième logiciel, c'est le système d'exploitation. Un système d'exploitation, c'est un système qui permet d'exploiter, l'ordinateur, la machine, et qui permet d'exploiter les logiciels de la machine. Et au début de chaque logiciel, on va préciser les définitions approfondies. Avant de se lancer dans la bureautique, on va étudier le clavier, et le clavier maintenant disponible, c'est le clavier visuel qui s'installe par défaut sur le Windows. En cliquant sur démarrer, غادي نمشيو vers tous les programmes, vers accessoires, ونختاروا accessibilité وغادي نلقاو clavier visuel. Simple clic, notre clavier s'affiche. وباش نطبقوا التعليمات اللي عندي في الكلافي نحاولوا نديماريو اون باج دو مايكروسوفت اوفيس. وهاد مايكروسوفت وورد عندي هنا في هاد لاباغ ديال بوطون ديماري. سي الا ما كاينش حتى هو غنمشيو تو لي بروغرام ابري مايكروسوفت اوفيس وغادي نلقاو لو مايكروسوفت اوفيس اللي كومبوزي بار بلوزيور لوجيسيال. حنا غادي نقراو مايكروسوفت اوفيس وورد، PowerPoint et Microsoft Office Excel. Avec simple clic sur Microsoft Office Word 2007, notre Microsoft Word s'affiche. نرجعوا notre clavier. Le clavier il est composé par minimum 4 zones. Donc كان عندي هنا le pavé numérique. ملي كتكون la pile qui s'appelle verrouillage numéro, donc on a NLK. Il a كانت طافيه واحد لا بيل فوق NLK، هاد لي touches de 0 jusqu'à 9 ما خدامينش. Donc avec simple clic على n'importe quelle touche, donc notre numéro s'écrit sur la page de Word. وعندي هنا la touche division، القسمة، la multiplication، le moins et plus. وكان عندي and او لا entrée. donc entrée c'est une touche اللي معاوده، دونك كاينه ديال pavé numérique وكاينه entrée de clavier او لا دو pavé alphanumérique. دونك هذا هو قلنا لو pavé الاول سميتو pavé numérique. وكاين لا دوزيام زون اللي هي لي touches de direction. غير هاد لي touches de direction خدامين ملي كيكون عندي لو تكست ديالي ديجا مكتوب في وسط le document. Il a qu'un document khawi, donc je ne peux pas utiliser, par exemple ici, les numéros, donc je peux déplacer en arrière avec la touche déplacement en arrière. Et je peux déplacer en avant vers la fin
ولكن je peux pas déplacer en bas parce que يلاه عندي une ligne اللي عامرة. إلا بغيت نهبط لتحت donc je peux taper entrée, je peux écrire des caractères, entrée d'autres caractères. Alors maintenant يمكن لي نطلع بهاد لا توش en haut, voilà maximum هذه la première ligne, يمكن لي نهبط maximum troisième ligne. Et الكمالة ديال هاد لي توش دو ديريكسيون كاين عندي باج اب. الا كان عندي الدوكيمون ديالي فيها بلوزيور باج يمكن لي الا كنت في لاباج نيميرو 5 بريكا على هاد باج اب يمكن لي نرجع لاباج نيميرو 4 ابخي لاباج 3 2 حتى الاولى. اي ميم شوز باج داون بي دي ان يعني لا باج سويفونت افيك سامبل كليك يمكن له يمشي ليا لي باج سويفونت. عندي اند إذن AND كتمشي ليا مباشرة vers la fin de la ligne. Simple clic, la fin de la ligne. HM c'est début de la ligne. Voilà, la fin et début. Ou عندي insertion. Insérer, c'est pour insérer un caractère. فعوت واحد الكاركتير اللي كيكون à gauche أو à droite de curseur de clavier. Et d'elle, elle permet de supprimer un caractère اللي هو à droite de curseur de clavier. مثلا إلا جبت le curseur entre 4 et 6 بركت على دال donc le numéro 6 qui va être supprimé. وهاد BKSP ça veut dire effacer. Elle permet d'effacer les caractères à gauche de curseur de clavier. Donc مثلا عندي هنا le curseur entre 4 et 9 بركت على هاد لا touche غادي تeffacer le caractère numéro 4. Et troisième zone, c'est les touches de fonction. Les fonctions via échappe et من F1 حتى F12. Donc غادي نشوفوا échappe, c'est une fonction qui permet de désactiver une fenêtre ouverte. بحال دابا الا مشيت للأوفيس بركت على هاد لا توش ديال الأوفيس الا بغيت نديزاكتيفيها جو بو كليكي على بعيد على هاد لا زون ديال لوفيس او لا نبرك على لا توش ايشاب اللي كاينه بيان سور في à gauche et en haut du clavier. Et عندي لي توش deuxième touche اللي هي مهمه F1 elle permet d'afficher le aide على لو لوجيسيال اللي مفتوح. دابا عندي هنا لو وورد اللي هو مفتوح دونك الا بركت على توش F1 il va nous afficher le aide ou un support d'aide sur le Microsoft Word. Et les quatrième zone اللي هي مهمة هي la zone alphanumérique. Alphanumérique ça veut dire فيها alpha de A jusqu'à Z majuscule et minuscule, les caractères, les espaces, virgule, point virgule, les slash, deux points, علامة الاستفهام علامة التعجب. ولكن في حتى لي نيميرو دونك لي نيميرو الا بركت على هاد لوك غادي يبان لينا الارقام من صفر حتى ل 9. الوغ بالنسبه لهاد لو بافي ستوندار الا بركت على هاد كاب لوك سا فو دير كنخدم بلي توش اون ماجيسكول وإلا بركت عليها مره اخرى كنرجع لي توش اون مينيسكول. وغادي نلاحظوا لوك ماجيسكول خدامين معها الارقام اللي اون هو وخدامه معها مثلا علامه الاستفهام بوين دانتيروغاسيون هاد لو بوين. وإلا بركت مره اخرى على لوك كيخدموا او ليو دو نيميرو عندي هنا او افيك اكسون كاين عندي هاد الاند هاد لي دو غيومي وهاد كوت بارونتيز. اي au lieu de point d'interrogation كان عندنا فيرغول بوين فيرغول اي دو بوين علامة تعجب. دونك غادي نلاحظوا هاد الملاحظة. دونك ثانيا كاين عندي هاد شيفت. شيفت حتى هي بحال دوزيام فونكسيون ولكن خاصني نبقى بارك عليها افيك لا توش دو كلافي. ما خصنيش نحيد يديا باش يخدم ليا بالماجيسكول. اون فوا جو كليك على شيفت دونك غادي نخدم غير بالماجيسكول. ولكن اون فوا جو غولاش نحيد يدي على الكلافيي دونك غادي نرجع نخدم بالمينيسكول. اي ميم لي كاركتير اللي هما فيرغول بوين فيرغول اي دو بوين. اي ميم شوز او ليو ديال لي نيميرو غيعطيني هنا او افيك اكسون اي لي بارونتيز
اي لي زوتر سي افيك سي دي. وكاين عندنا بالنسبه لهاد لي توش الفوقا اللي فيهم الارقام، هادو 1 2 3 جوسكا 0، وفيهم بيان سور اروباسك. كيفاش غادي نستعمل اروباسك؟ صافي دير هاد لي توش فيهم 3 فونكسيون، يعني افيك الت جي ار اللي كاينه هنا، كاينه الت ولكن في الكلافي ديالنا سي الت جي ار، صافي دير 3 فونكسيون اللي كاينه ادغوات ديال اسباس، هادي سي اسباس اللي طويله. دونك افيك اون كليكون على هاد لا توش بلا ما نحيدو يدينا، دونك يمكن لي نستعمل اروباس اولا هاد المعقوفه هادي اولا هاد لو شابو اونتي سلاش وهاد دياز. فوالا لي توش اللي هما في نفس البوزيسيون. اي كاين عندي كونترول والالت، سو سون دي فونكسيون اللي كنحتاجوهم في دي لونغاج دو بروغراماسيون اي ميم في هاد لا بيروتيك. وكاين لا توش اللي هي مهمه اللي هي ويندوز، دونك عندها لو سامبول بحال ويندوز. الا بغيت نديماري لو ميكروسوفت اولا نديماري بوطون ديماري ديال ويندوز، يا اما نبرك على هاد لا توش ديال الكلافي اولا بيان سور افيك لا سوري كتسهل المأمورية. جو كليك سامبلومون على ديماري اي لو كونتوني دو ديماري سافيش. دونك هادو هما لي بتيت انفورماسيون كونسيرنون جينيراليتي على لو ميكروسوفت اولا على لا بيروتيك. وفي الحصه المقبله ان شاء الله غادي نبداو الدرس الاول ديال لو ميكروسوفت وورد. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.